لگ رہا جاجو جاجو شاباش شاباش ہٹ لے لیا شابا ہائے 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 جی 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 بادشاہ جی ٹھیک ہے جناب بھائی آپ فوک ڈبری پرساد کی طرف بہترین سائی جی اگو جا فی جناب سلگنگ کے بہترین کھلاڑی لگیا ڈبی ہائے ہائے شادی لگیا استاد آتی ہائے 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 ہے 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 ہتھا مینوں ناچا بسم اللہ بسم اللہ ویری گڈ جناب استاد آتی صاحب ویری گڈ جی مار گیا جناب شیر خان گولا گولا فخرے جناب کرساں شیر خان گولا مارے تے گیا جی چودھری کمران تے برادری حقیقی لگیا ظہیر خان پٹھان جی بادشاہ جناب تیار چھوٹی واسطے جناب اگو دفاع واسطے استاد آتی جنہ دا پنجاب پاکستان دے وچ بہت بڑا نام بسم اللہ جی آئے ہائے آئے ہائے استاد آتی ہے جناب ماسٹر تنویر صاحب آشرا جی آشرا جی صاحب موجود ٹھیکار جناب سرکر اقبال صاحب موجود بھائی منا موجود جی رہے سیاد آپ لگا ہائے ہائے آصف جھنڈا لگے ڈبی ہائے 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 جناب شانی آئے ہائے لگیا جناب کرسان کی طرف علی رضا آئے ہائے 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 شاباش ایک بار شانی کے نام سے زوردار تالی ہونی چاہیے شانی صاحب آؤ جی آؤ جناب جناب سرکر اقبال ٹھیکار سرکر اقبال رشتہ دباؤ تمبا کے
کنگ آف جناب پاکستان، ٹھیکیدار دے جناب کنگ آف ٹھیکیدار، جی بھارت گیا جناب وسیم چیتا، ہائے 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 شاگیر حضرات خوش آمد نہیں چیتا مہمان کھلاڑی ایک بار زوردار تالی ہونی چاہیے بھارت گیا جناب عامر چھاٹلا تالا گان کلب کی طرف عامر چھاٹلا بھارت اگو جافی جناب کرسان کلب کے بہترین کھلاڑی ہائے ہائے چھاٹلا صاحب ذرا فٹ کے فٹ ہو کے جی آلے نبی اولادے علی سید مشتاق شاہ استانا علی چھاٹلا سٹیج کی زینت ساڈے کول سٹیج تے موجود ہے ہائے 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 لگیا استاد آتی ایک باری استاد آتی دے نام تے زوردار تالی ہونی چاہیے پہلے لڑ گوڈی پھسنی پئی وے وارے تے گیا جناب کرسال دی طرفو عامر ٹھوک ڈبری عامر وارے تے گیا جی اگو جناب تلا گنگ دے بہترین کھلاڑی موجود ہائے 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 ماشاءاللہ استاد قاسم کمانڈو جا کے جی لگیا اخلاق تریر جی ہائے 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 جناب دی طرفو ایک لاکھ پریر دے کمیاب بارے تے 500 روپے ایرام دی آصف جھٹا گیا جناب بارے تے دی ہائے لگیا ایک لاکھ پریر لگیا ترے ہائے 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 ہاں ویری گڈ جھٹا صاحب ویری گڈ ماشاءاللہ جی ماشاءاللہ جی چودھری شہزاد شاگرد بھارت گیا جناب راجا سہیل جنہاں دا تعلق پاکستان آرمی دے نال راجے بابو دے برادر حقیقی اگو دفاع واسطے استاد آتی کرسال کلب جی بسم اللہ جی بسم اللہ جی ہائے ہائے بھڑیا علی رضا ایک باری راجا سہیل دے نال زوردار تالی ہونی چاہیے ماشاءاللہ جی سدباد چودھری شیر خان گولا والے تے گیا جناب فخرے کرسا چودھری کبران گولے دے بھائی حاجی حبیب سلطان گولے دے جناب نورے چشا ماشاءاللہ جی ویلکم جناب ملک مانی رئیس اعظم بائی پاس تشریف آوری دا شکریہ لگے استاد قاسم کمانڈو مہربانی کرو جی سیدھا کلیئر کرو جی تشریف لین والے مانی رئیس اعظم بائی پاس ہاں والے تے گئے جناب شانی والے تے گئے جناب تلگنگ دی طرفو اگو جناب استاد آتی اپنے دفاع واسطے موجود ہائے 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 لگیا جاجو کے خلاف
پریڈ صاحب آ جاؤ جی. جناب ٹھیکیدار اقبال کی کلاس جناب پاکستان ٹھیکیدار صاحب سارے کو موجود اپنا انعام وصول کرو جی. مہربانی جناب سردار اسد علی خان رئیس اعظم افروز پٹھان ارشاد جناب چند سیکنڈ بعد اس تقریب کے مہمان خاص سردار صاحب کو سیدھی سی خاک رہی جناب خوش امید افسان جی. ہر ایک سب در اوارڈ رئیس اعظم کیمرامین پورے جا کر مالیا سارے اگے بڑے مسلم سے سگنل پورے پہ ہوتے مہربانی کرو سارے سگنل ڈراپ نہ کرو جی. وارد گیا جناب مولی تیر جی مولی تیر وارد گیا جناب تلک انگ کی طرفوں اگو جافی جناب کرسال نے بہترین کھلاڑی استاد آدی کرسال کلب جی آئے ہائے اقبال کلب جناب 15 کرسال کلب 11 راجا سہیل تلگان کلب جناب لگیا جی سہیل ہائے ہائے حسیم چیتا صاحب آؤ سٹیج والی سائڈ دے جی ٹھیکیدار اقبال کنگ آف پاکستان ساڈے کول موجود جی ہاں شالا ٹھیکیدار صاحب کیا بات ہے جی ڈاکٹر حسین صاحب موجود رہے سیا صاحب جسیا سید مشتاق شاہ صاحب استار علی چھاٹلا مارے تے گئے جناب شادی ہائے ہائے منا بھائی لگے آج جاجو آئے شاباش باری گول شادی صاحب آشالا ایک باری شادی دے نام زوردار تالی ہونی چاہیے مارے دے ویسے جناب آصف جھنڈا کرسال دی طرفوں اگو جا پی جناب تلگنگ دے بہترین کھلاڑی راجا بابو راجا تیرا مہمان میرے کول موجود ہے آئے ہائے آئے ہائے آصف جھنڈا گیا مارے دے لگے جی ظہیر پٹھان آئے ہو خان ایمان میرے اللہ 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 پٹھانا کو زرگر صاحب اتنا پٹھانا دے بلا کے شلہ میں کوئی جی آؤ جی ظہیر پٹھان آؤ ڈاکٹر صاحب موجود اپنا انعام وصول کرو جی مارے تے گئے جناب مولی تیر تلگنگ دی طرف اگو جا پھی جناب کرسال کلب دے بہترین کھلاڑی ہائے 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 آج راجا باپو بڑے خوشگوار بوڑ چے منا بھائی شیری بھائی راول پیٹی ہائے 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 کھاور زمان لگیا ہائے ہائے پاکستان ٹھیکیدار اقبال موجود تھی آؤ جی اپنا انعام وصول کرو جی واہ ٹھیکیدار واہ ٹھیکیدار واہ ہائے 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 چودھری شیر خان گولا آیا گولا آیا پٹھان صاحب کا گولا ہے ایک باری چودھری شیر خان گولے دے نال زوردار تالی ہونی چاہیے مہربانی جناب علی زید پنجاب پولیس چوکی جناب بھوک پٹھان سرگر اقبال صاحب کی طرف موسٹ ویلکم جی ہائے ہائے لگیا علی رضا استاد آتی دا بھتیجا ہے
بھائی جی ایک بار تشریف لے جاؤ جی، لے جاؤ جی، نعرے دے گیا جناب شادی لگیا استاد آتی کرسال جی، ہائے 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 ماشاءاللہ ماشاءاللہ جی بڑی مہربانی جناب علی حسن آوار چھٹ لا رہی سے آزمان تا لگا لگا آوار صاحب بڑی مہربانی تشریف آوری کا شکریہ آوارے تے گیا راجا سوہے جنہ دا تعلق پاکستان آرمی دینا راجے بابو دے برادر حقیقی کبڈی دے وچ بہت بڑا نام ہائے لگیا جاجو لگیا جاجو آؤ سرکار دیوار آنے نبی اولادے علی سید مشتاق شاہ صاحب جناب کی یاد فرما رہے فرما رہے راجا سہیل صاحب چھٹے جی وارد گئے جناب آصف جھنڈا آصف جھنڈا وارد گئے جی موجود ہے اپنا انعام وصول کرو جی شمل لجپال جی والد گئے جناب مولی تیر جی اگو جافی جناب استاد آتی فخر پاکستان کبڈر ماشاءاللہ جی آئے ہائے ماشاءاللہ زندہ باد